السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ خیریت ہے؟ ماشاءاللہ، ساݙا ترائے چار مہینے تھی ڳئے ہن، مارکی کھوسے نال تھوڑا تنازعہ چلدا پیا ہئی۔ تہاݙے سامݨے ݙٹھا ہووے، بخش کھوسہ ساݙی جاہ تے آیا، باقی میرا رابا لڳا کھڑے، اساں اوندے خلاف ویڈیو بݨائن، او ساݙے خلاف بݨائن سی۔ تے کافی سارے دوستیں دی محنت ہے، انہیں دی محنت رنگ لا آئی ہے۔ پہلے ہک ݙو دفعہ فیصلہ تھئے، اساں آکھیے بالکل ساکوں قابل قبول کوئی نہیں، ولا فیصلہ تھئے، ولا ہݨ آخری دفعہ فیصلہ تھئے۔ ہݨ اللہ دی مہربانی ہے، فیصلہ پک ڳئے۔ سارے دوستیں دی مہربانی، میں انہاں دا تہہ دل کے شکریہ ادا کرنا۔ سردار منور خان لغاری دی مہربانی، تہہ دل کے شکریہ ادا کرنے ہیں۔ ول سئیں کوں آکھاں، ایوب خان بجرانی دی مہربانی ہے، تہہ دل کے شکریہ ادا کرنے۔ شیر خان عمرانی دی مہربانی ہے، تہہ دل کے شکریہ ادا کرنے۔ مٹھو خان شاہانی دی مہربانی ہے، تہہ دل کے شکریہ ادا کرنے۔ ول سئیں کوں آکھاں، آصف خان بزدار دی مہربانی ہے، تہہ دل کے شکریہ ادا کرنے۔ چھوٹا بھائی ہے حسن خان، اوندی مہربانی ہے، او درگ بھائی لے رہ ڳئے، اوندی مہربانی ہے، او جیڑھا نا صلح دے وچ کارکردگی اپݨی اختیار کیتی۔ اوندے بعد محمد خان چانڈیہ ساݙا دبئی چوں آئے، سپیشل بھرا ساݙا، تہہ دل کے شکریہ ادا کرنے۔ اوں ساݙی آ کے صلح کرائی ہے۔ ستار خان کھوجے دی مہربانی ہے، اتھوں سعودی عرب چوں ڳئے، انہیں دی مہربانی ہے، انہیں ساݙی صلح کرائی ہے۔ مجید خان چانڈیے دی مہربانی ہے، تہہ دل کے شکریہ ادا کرنے ہیں، انہیں ساݙی ونڄ کے صلح کرائی ہے۔ باقی اسلم خان لغاری دی مہربانی ہے، ساݙا بھرا ہے، دوست ہے، او وی ساݙی صلح اچ خیر خوش ہن۔ باقی دوست کافی سارے ساݙی خیر اچ خوش ہن۔ اساں انہاں دا تہہ دل کے شکریہ ادا کرنے ہیں۔ اللہ سئیں انہاں دے مال اچ کاروبار اچ برکت پاوے۔ جیڑھے بندے دا میں ناں نہیں گھن سڳیا، انہاں دا وی میں تہہ دل کے شکریہ ادا کرنا پیاں۔ او آئن ساݙی جاہ تے ٹرن، ساݙے بابے کوں گلکڑی پاتی نے، منائے نے، معذرت کیتی نے، اساں انہاں کوں معاف کر ݙتے سے۔ ول اساں انہاں دی جاہ تے ٹر ڳئے۔ اڄ کھانے دا پروگرام ہئی، جمعے دا ݙینہوار ہئی، 27 تاریخ ہئی، 12واں مہینہ ہئی، 2024 ہئی۔ تے اڄ ولا انہاں دی مہربانی ہے، انہیں ساکوں کھانا، ساݙے بزرگاں کوں کھوائے، ساݙے بھراواں کوں سݙے نے، ساری سنگت کوں کٹھا کیتے نے۔ تہہ دل کے شکریہ ادا کردوں کھوسے برادری دا، بخش خان دا، عاشق خان دا، سارے دا۔ انہیں دی مہربانی ہے، ہک ٻئے دے گھروں نمک کھادی کھڑے ہیں، انشاءاللہ تعالیٰ اللہ کریسی، انشاءاللہ نمک دی لاج رکھیسوں ہک ٻئے دی۔ ٻہوں مہربانی انہیں دوستیں دی، تہہ دل کے شکریہ ادا کرنے۔ سردار چیف عبدالرحمن خان مستوئی ساݙے کٹھے ٻیٹھے، اوں آکھیے ویڈیو بݨاؤ، اساں آکھیے مجال اسی ویڈیو بݨیندے پئے ہیں۔ ایندی مہربانی ہے، چرکے سویلے 24 گھنٹے ساݙے نال ہے، تے انشاءاللہ تعالیٰ ہݨ وی ساݙے کٹھے آندا وا پاکستانی۔ تے کمال محبتاں دوستیں نال، ٻہوں تہہ دل کے شکریہ ادا کرنے۔ جتنا دوستیں ساݙی حق سچ دی آواز اٹھائی ہے، جیویں ٻئے دوست تھاؤ ساݙی ہݨ ویڈیو لمبی تھی ویسی، کافی سارے دوست ہیں جنہاں دا ناں گھنݨ پئے ونڄوں۔ غزن خان جاموݨی دی مہربانی ہے، اساں اوندا تہہ دل کے شکریہ ادا کرنے۔ اوں ایشو تے ٻہوں ساری محنت کیتی ہے، انہیں دی محنت رنگ لا آئی ہے۔ اللہ دی مہربانی ہے، پہلے آئن ساݙے گھروں کھانا کھادے نے، انہیں دی مہربانی ہے، گلکڑیاں پوائے نے جنہیں دوست ہیں۔ خاص کر کے اساں منور خان لغاری دی مہربانی ہے، ساݙا بھرا ہے، دوست ہے، اوں ساݙی محنت کیتی ہے۔ سردار امجد خان لشاری دی تہہ دل کے شکریہ ادا کریں، ساݙا بھرا ہے، ساݙا ویر ہے، اوندی مہربانی ہے، اوں شودے رات دی محنت کیتی ہے، درک بھڄ کیتے سی، ساری سنگت کوں کٹھا کیتے سی سردی دے وچ، اوندی مہربانی ہے۔ امجد خان لشاری دی، اوندی مہربانی ہے، اوں ساݙے فیصلے کوں پالے سی، سارا کجھ کیتے سی، مہربانی اوندی، اوں فیصلے کوں پورا پورا الحمدللہ اترن فیصلے اتے، انہاں دی مہربانی ہے، تہہ دل کے شکریہ ادا کرنے ہیں۔ باقی جتنا دوست وی ساݙے ایں فیصلے دے وچ کارکردگی اختیار کیتی نے، خیر کیتی نے، خیر کروائی نے، انہاں دا تہہ دل کے شکریہ ادا کرنے، جنہیں ثالثی ادا کیتی ہے، سارا کجھ کیتے۔ ملوچکا فیصلہ تھئے، میرٹ تے فیصلہ تھئے، تہہ دل کے شکریہ ادا کرنے۔ پہلے او ٹرن ساݙی جاہ تے معذرت کیتی نے، سارا کجھ کیتے نے، ول ساݙے مارکا اتھاں ٹر ڳئے، کھانا کھادے، انہیں وی کھوائے، اساں وی کھوائے، تہہ دل کے شکریہ ادا کرنے۔ ٻہوں مہربانی ہے، ٻہوں مہربانی ہے دوستیں دی، جنہیں حق سچ دی آواز اٹھائی ہے، تے تاکہ ساݙی پوری ویڈیو والا یوٹیوب تے ݙیکھسو، فیس بک تے ݙیکھسو، ساݙا یوٹیوب the channel بݨیا ہوئے، اوکوں سبسکرائب کریسو، لائک کریسو، محبتاں ونڈیسو، ساݙی ٹک ٹاک کوں فالو کریسو، محبتاں ونڈیسو۔ ساݙا امن تے سچ دا پیغام ہوندے، اساں حق تے سچ دی آواز ہیں، غریب دی آواز ہیں، معذور دی آواز ہیں، یتیم ٻچے دی آواز ہیں، بیوہ عورتیں دی آواز ہیں۔ اساں انشاءاللہ تعالیٰ آندے پئے ہیں پاکستان وی، ہک ݙو صلح ہن ساݙے کولوں، او وی انشاءاللہ تعالیٰ اساں کرویسوں۔ ساݙے دوست ہن طائف دے، ٻئے اتھائیں وی ہن، انہیں دی صلح دا پروگرام رکھوائی نے۔ انشاءاللہ تعالیٰ دعا کریسو، اللہ سئیں ساکوں مقصد کامیاب کرے۔ ساݙے اپݨے شادیاں وی ہن، او وی بھگتیسوں خیر نال انشاءاللہ۔ دوستاں نال پیار ونڈیسوں، محبتاں ونڈیسوں۔ ٻہوں مہربانی، کمال محبتاں، ویڈیو ٻہوں لمبی تھی ویسی، تہہ دل کے شکریہ ادا کریں۔ ٻہوں مہربانی، ٻہوں مہربانی۔ السلام علیکم۔